Assalamu alaikum to the barakatuhu, dear brothers and sisters. In today's video, I'll be doing lesson number 21. So let's get started. Waqf. The meaning of waqf is to pause slash stop. Whichever word waqf is to be done. End the voice as well as the breath on the last letter of that particular word. If a zubr, zer, pish, two zer or two pish, vertical zer or ulta pish comes on the last letter of the word, then make that bracket last letter sakin when doing waqf. Two zubr comes on the last letter of the word, then pronounce it as an alif when doing waqf. If the last letter of the word is a round ta ta, then no matter which harakat it has on it, pronounce it as a ha sakna when doing waqf. When doing waqf, vertical zubr, the letters of madda and sakin letters are not changed. In the case of waqf on a mashuddad letter, the tashdeed will remain, but the harakat will not be made apparent in the recitation. Unkutni. When a hamza wasli comes after tanween, the hamza wasli is dropped in the case of wasl bracket without pausing, and the noon sakin or tanween is given a zer and a small noon is shown with it. This noon is called noon kutni. Sign of waqf bracket pause. Some of the signs of waqf are described below. Red circle. This is the sign of waqf tam and indicates the completion of a Quranic ayah. One should pause here. Next is meem. This is the sign of waqf lazim. One must pause here. The next ta. This is the sign of waqf mutlak. It is better to pause here. Letter Jim. This is the sign of waqf jaiz. It is better to pause here, but it is also permissible to carry on. Next letter Za. This is a sign of waqf majuz. It is permissible to pause here, but it is better to avoid pause at it. Next letter Saad. This is a sign of waqf marqus. One should not pause here. Sod, khada zabar, so, dal, zir, di, sodi, qaf, ya, zir, ti, sadiqi, noon, zabar, na, sadiqin, agi waqf, sadiqin, noon, khada zabar na dal zir di nadi mim ya zir mi nadi mi nun zabar na nadi min age waqf nadi min mim sin pesh musta zabar ta musta qaf ya zir qi mustaqi mim zabar ma mustaqim agi waqf mustaqim fa ya zir fi ha zir hi fi hi agi waqf fi shin zabar sha fa zabar fa shafa ta ya zabar tai shafa tai nun zir ni shafa taini agi waqf shafa taini
بالحق قاف زيق بالحق أجي وقف بالحق نون سين زبر نستا زبر تا نستا عين يا زير عي نستعي نون بيش نو نستعين أجي وقف نستعين يا زبر يا شين ألف زبر شاء يشاء همزة بيش أو يشاء أجي وقف يشاء ميم نون زير من قاف باء زبر قبل من قبل لام بيش لو من قبل أجي وقف من قبل شين ها زبر شه را دو زير رين شهرين أجي وقف شهر شين يا زبر شي همزة دو زير إن شيء إن أجي وقف شيء قاف سين زير قسط زير طي قسط أجي وقف قسط لام ها زبر له واو دو بيش ون له ون أجي وقف له قاف زبر قا دال يا زير دي قدي را دو بيش رن قدير أجي وقف قدير با را زبر بر قاف دو بيش قن بر قن أجي وقف برق با زير بي ها كرا زير هي به أجي وقف به عين زير عي با ألف زبر با عبا دال زير دي عبادي ها كرا زير هي عباده أجي وقف عباده با زير بي همزة ميم زبر أم بأم را زير ري بأمري ها كرا زير هي بأمره أجي وقف بأمره را با زبر رب با زبر با رب ها الٹا پیش هو ربه همزه خا زبر اخ لام زبر لا اخ لا دال زبر د اخ لدا ها الٹا پیش هو اخلده اگه وقف اخلده میم زبر ما واو الف زبر وا موا زا یا زیر زی موازی نون پیش نو موازين ها الٹا پیش هو موازينه اگه وقف
موازينه. همزة لام زبر الفا ألف زبر فا الفا فا دو زبر فن الفا فن أجي وقف الفا فا عين لام زير عل ميم دو زبر من علما أجي وقف علما نون زبر ن با يا زير بي نبي يا دو زبر ين نبيا أجي وقف نبيا قاف واو بيش أو واو زبر و قوة تا دو زبر تن قوة أجي وقف قوة را زبر را قاف زبر ق رق با زبر ب رقب تا دو زير تن رقبة أجي وقف رقبة جيم ألف زبر جاء را زير ري جاري يا زبر يا جارية تا دو بيش تن جارية أجي وقف جارية واو زبر و تا زبر ت وت واو لام زبر ول وت ول لام خلا زبر لا وت ولا أجي وقف وت ولا ميم زير مي نون لام زبر نل من ال همزة واو بيش أو من الأو لام كلا زبر لا من الأولى أجي وقف من الأولى فا زبر فا تا را زبر تر فتر ضاد كلا زبر فترضى أجي وقف فترضى واو نون زبر ون حا را زبر حر ون حر أجي وقف ون حر فا را زبر فر غين با زبر غب فر غب أجي وقف فر غب فا زبر ف ح دال زبر حد فحد دال ثا زير دث فحدث أجي وقف فحدث فا يا زير في ها ألف زبر ها فيها أجي وقف فيها تا ها زبر تا تا زبر تا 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 دال واو إيش دو تا تا دو أجي وقف تهتدوا قاف واو زبر قو لام يا زير لي قولي أجي وقف قولي خا يا زبر خي را زبر را خيرا نون لام
زبر ي نيل وصية تا بشتو نيل وصية خيرا نيل وصية أجي وقف خيرا الوصية شيم يا زير شي با زبر با شيب نون سين زير نس سين زبر س نس ميم ألف زبر ما نس ما همزة بيش أو نس ما شيب نس ما أجي وقف شيبا السماء ميم بيش مو نون يا زير ني موني با زير بي موني بي نون دال زير ند خا بيش خو ند خو لام واو إش لو ند حلو ها ألف زبر ها ند حلوها منيب ند حلوها أجي وقف منيب أد حلوها ميم إش مو با يا زير بي مبي نون زير ني مبيني نون قاف زير نق تا بيش تو نق تو لام واو بيش لو نق تو لو مبيني نق تو لو أجي وقف مبين اقتلوا قاف زبر ق دال يا زير دي قدي را بيش رو قدير نون لام زير نل لام زبر لا نل لا ذال يا زير ذي نلذي قدير نلذي أجي وقف قدير الذي خا زبر خا با يا زير بي خبي را زبر را خبيرة نون لام زير نل لام زبر لا نل لا ذال يا زير ذي نل الذي خبيرة نل الذي أجي وقف خبيرة الذي. This is the last lesson of Madni Qaida. There is one more lesson, and that is Tajweed for Namaz. And I'll be telling you that in my next video. So that will be the video. Make sure to like, subscribe, share, and comment. And inshallah, I will see you in the next video. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.